پر پانی چیک کرو، ٹبیاں تے پانی کھلا، مری چا بنائی میرا اللہ۔ گرمیاں دے وچ ویور اتنی زیادہ بارش ہوئی نا، گرمیاں دے چنگیاں گرمیاں نا۔ تے ماحول چا بنایا اللہ، مری دا ماحول بڑا خراب، بالکل ہوا چلی ہوئی تیز، اتنی زیادہ ٹھنڈ لگدی پئی نا۔ باقی ویور ناشتہ کر کے نا، حال تک میں ہن اٹھی تے میں آکھیا پہلے ویور نے اپنی خبر دے کے بعد تاں بہت زیادہ خوشی ہوئی، الحمدللہ سارے کول رات چنگی بارش ہوئی ہے۔ ملدے ویور ناشتہ کرن تو بعد ساری خوشیاں منائی۔ ویلکم بیک۔ تو ویور صبح صبح سارا ناشتہ، صرف چاہ تے ٹھڈی ہوا نال، بہت زیادہ اتنی ٹھڈی ہوا ہے نا، سردی لگدی پئی۔ تے باقی جیڑی ویور چاہ پینے تے آؤ بسم اللہ کرو، تے چاہ پینے پے۔ تے باقی ویور ملدے ہیں چاہ پینے دے بعد۔ السلام علیکم ویور، تے میرا ناں ہے ظفر اقبال، تہاڈے دے پے سارے یوٹیوب چینل تھل ولاگ 5TK۔ تے اج دی مزیدار ویڈیو شروع کرن سے پہلے سارے چینل نوں کر کے سبسکرائب تے ولا کرتے ہیں اج دی مزیدار ویڈیو شروع۔ تاں اج تے یار ہیپی رین ڈے، بہت زیادہ بارش ہوئی ہے۔ تاں نناواں ہی ہویا تے میں تہاڈے تھوڑا مونگی دا ماحول چیک کراں، ساڈے رشتہ داراں دی مونگی ہے۔ باقی تساں جوار دے وچ پانی چیک کرو ویور، یہ پانی کھلا جوار دے وچ، جوار ہری بھری، مثلاً ہر چیز ہری بھری اینج لگدی پئی ہے نا۔ باقی ہن میں تہاڈے مونگی دا حال دساں۔ اے نناویں دی وجہ تو لیکن کچھ نقصان تھیا ہے کہ پترا ایک دو ڈھا آیا سی، دیکھنے دو ترے ترے پترے نا ڈھٹھے پے مونگی دے۔ باقی جے بارش نہ آئی مثلاً ہن تاں اے پانی لاون دی ضرورت کونی۔ ویسے یہ سولر سسٹم پلیٹاں نقصان تاں ویور ہویا ہے، مثلاً جس چار پترے کھلے ہیں تو اتھے ایک دو پترا نہ ڈھہ گیا مونگی دا۔ باقی جیڑا نا ماحول اتنا زیادہ پیارا موسم ہے نا، تے خیر اتنا نقصان کوئی نہیں۔ تے بعد وچ میں تاں ایک دو پترا نکل آسن۔ تاں جوار دے وچ حال تک پانی کھلا ہے، بڑا مزے دا موسم بنا کھلا ہے، ہوا چلی ہوئی ہے، تے نیٹ کلین مثلاً جیڑے نہیں نظر پے آندے، ہری بھری ہر چیز آندی پئی نظر۔ پانی وی چیک کرو وچ، جوار دے وچ پانی حال تک کھلا ہے۔ اے رات نوں بارش آئی، تقریباً 4 بجے بارش آئی رات نوں۔ باقی تساں مالٹے دے بوٹے چیک کرو، حال شبنم دے قطرے کھلے ہیں، چیک کرو یہ۔ باقی بڑا ماحول ہے، تو تھانوں ملدے ہیں اگر سبزی دے، سبزی تھانوں دکھانا ساری بڑی۔ تھانوں ماحول چیک کرو، ٹماٹر، چینل ٹماٹر ہے، چھوٹے چھوٹے ہونے۔ باقی اتھے سردا لگا ہویا ہے تے اے ٹماٹر نہیں لینا، پرو تربوز آ گیا، پتیاں جنا دن۔ تے باقی اے ٹماٹر پتیاں لگی ہوئی ہیں تے بھنڈی لگی ہوئی ہے، نال مرچاں لگی ہوئی ہیں۔ تے نالے پتی پئی، ہر رنگ دا بیج ہے، مثلاً گڈو ہے نہیں تاں بڑی وی ہے، بنیاں پئین کالکاں شالکاں، پتیاں بڑیاں پئیاں، چیک کریں۔ تے ساری سبزی مثلاً ساری وچ ہے۔ ہن بھنڈی کھلی ہے، بھنڈی بہت وڈی تھئی کھلی، بھنڈی دے بوٹے اتنے وڈے نہیں تھے نا۔ باقی ماحول بنا پیا ویور اتھے سبزی دا، پتیاں دا، کچریاں دا، سردے ہن، باقاعدہ ہر چیز لگی ہوئی ہے۔ یہ کچریاں پئیاں، یہ پتی پئی ہے، باقی یہ پتی پئی ہے۔ باقی VIP ماحول ہے۔ تاں ویور، ایک چھوٹی جی جھا ہے، مطلب سمجھایا بے، ایک ڈھیر ساری جھا ہے، یہ کوئی جھا ہے، تے جھا ساری اپنی نہیں، مثلاً سارے رشتہ دار ہیں، انہاں سبزی کڈی ہوئی ہے، انہاں دی ہر چیز ہے۔ تاں میں کہ چلو ویور تھوڑا تھوڑا انجوائے کریندا رہاں ولاگ دا، کیونکہ اج بارش دی دیہاڑ ہے نا، بہت وڈی، تے خوشی دی دیہاڑ ہے۔ گرمیاں ہن بہت زیادہ، پہلے 3، 4 دن اتنیاں گرمیاں ہن نا، تے بس نہ پچھو، بندہ کو باہر نکلنا ہی شروع۔ باقی ہن ماحول بنا کھلے، ملدے ہیں ویور اگاں آئی خرائے تے شاید اج بنائے، کیونکہ موسم تو بالکل خراب ہے نا۔ ہاں، چاول نہ بنے تاں بس تھوڑی پروگرام رہنے پہ، نہیں تے ہویا تے انشاءاللہ۔ ویور بلا بارش شروع ہو گئی، رات ایک بار یہ تو بلا ہونا، موبائل تے ہی پانی ڈھانا ہے۔ بلا بدل چنگا لے گئے۔ ہن تو پانی ویور تھے کھلنے نا، تو تھوڑے جے پانی ویٹ سے لگا کپائی تے رہن۔ ذرا بہت زیادہ پانی ہے، چیک کرو۔ اتنی زیادہ بارش، مطلب راتی والی بارش تے پانی ہے، ہن بارش ہوئی، ہن ہی بہت زیادہ بارش ہوئی۔ پچھے دا پانی دیکھو، اتنا زیادہ پانی ہے نا، مثلاً اتھے اکا بالکل ریت والی جا ہے، ریت والی جا تے آپ نوں پتہ ہے بھی پانی کھلوندے ہی کوئی نہیں۔ کھلو ویسی تے کچھ دیر، لیکن اے شام راتی دا پانی کھلو ہے، لیکن بس ہن بارش ہوئی ہے۔ تو ہن پچھے تو دسدے پئے سو اتنی زیادہ مثلاً پانی کھلا ہے نا، تے اے پانی دیکھو، چیک کرو۔ باقی جیڑا ماحول ہے بڑا کھلا ویور، تے جیڑا بارش ہوئی ہے تیز، مثلاً پانی بھی اے راہ تے کھلا ہے، باقی جیڑا ریت پچھوں کھلا ہے، لکھ دے تھلے نے پچھے۔ اتنا زیادہ مطلب بارش آئی نا، ہن ہی بہت زیادہ بارش آئی۔ تے مثلاً جیڑا ساڑے گاؤں ہے جاڑا، اس وچ ہی بہت زیادہ بارش ہوئی ہے، کیونکہ اساں جنگل وچ رہنے ہیں نا، تقریباً ساڑے 2-3 کلومیٹر دور ہے۔ اتھے بہت زیادہ بارش، نناواں ہویا، اللہ معاف کرے یار، بچ بچا شاید ہو گیا، باقی میں تصویراں ہوئی تے نیٹ تے۔ باقی جیڑا موسم حال تک خراب ہے، بڑا بارش دے مثلاً ہن چانس۔ تے باقی میں کہ یار ادھر تھوڑا تھوڑا چیک کرائی رہا ماحول بھائی جی، بڑا کھلا۔ باقی ہن روٹی دا ٹائم ہو گیا، تو روٹی کھان تو بعد ملتے ہیں تھوڑی دیر تو بعد۔ ویلکم بیک ٹو ویور۔ میں سویرے روٹی شوٹی کھان تو بعد نیند اتنی زیادہ آئی ہوئی ہے کہ میں سم گیا۔ سمن تو بعد مثلاً میں وت دیکھ کے سم گیا۔ وت میں آکھیا چلو دھا شاہ تے میں آکھیا ویوراں تھوڑی اپڈیٹ کر گھناں، کیونکہ میرے موبائل دی چارج ختم ہے۔ تہاکوں پتہ ہے جنگل وچ چارج کرنا موبائل اتنا مشکل ہوندا ہے۔ میں تقریباً گھنٹہ لایا تو 25% کیا، مطلب چارجنگ نارمل ہے، نالے ڈگی تو ہے کونا، تو بیٹری بالکل ختم ہے موبائل دی، تے اونج دوجی بیٹری ختم ہے، جیڑی تھی چارج۔ باقی ویور تھوڑا میں اج بھائی، مثلاً بارش جیڑی ہے، بہت زیادہ بارش ہے، بارش جو ہے اتنا اساں کل اتنا سارے نا، تو مطلب نا اساں سارے بھیڑاں نال لائی رنگ، مثلاً ہن اساں اس جات رائی نے اس بھیڑ نوں رنگ، تاں اے ساری نونے جو نا بارش دی وجہ تو ساری نا تے نا ملی گئی، ساری اکا سارے جسم تے نا ملی گئی۔ اساں کہ چلو خوبصورت لگسن، تھوڑی تھوڑی ہوسن۔ باقی اے ہن مثلاً مال ساڈے گائیں اے رج کے آئے بیٹھے ہیں، تقریباً ٹائم ہن 3 تے تھی دا پیا نا، 3 تک اج گدی رہے ہیں، کیونکہ اج گرمی ہے ہی کونا نا۔ تاں وت ڈاڈے ہوری 3 تک گدی رہن مثلاً۔ تے بھئی ہن آئے چاہ شاہ پیتی نے، بس ہن مال بیٹھے بالکل ایسے بندے ہی کونی۔ ہاں، کھلا جنگل اگر چھٹی نہ ہوئے نا، تو کوئی مسئلہ کونی، لیکن واقعی میں ہن رج کے بہ گئے۔ ہاں، ہن باقی جڑے تھل ہے، تھل تے تساں آپ دیکھو بالکل نا، ساری زمین سک گئی، اس کا پتہ ہی کونی بارش آئی ہے کونا، لیکن بارش بہت زیادہ چنگی آئی، چنگی آئی۔ تو باقی مال شال سارا ہن بیٹھا ہے رج۔ تے چاہ شاہ پی گئی ہے، کچھ بکریاں اٹھیاں کھڑیاں، ملنے تھن تھوڑی دیر۔ امید کرنے دوستو اج دی ویڈیو لگی چنگی، اگر چنگی لگی تو ساڑے چینل نوں جلدی نال کر کے سبسکرائب، نال لائک، شیئر، کمنٹ، سبسکرائب وغیرہ ضرور کیتا کرو۔ باقی جڑا انشاءاللہ اچھے تے ولاگ سن بناؤں۔ اج کافی زیادہ موسم حسین ہے، ڈینہہ حال تک نکلا بالکل صاف نیٹ کلین۔ باقی یار میرے موبائل دی بیٹری بد ختم ہو گئی، تقریباً 3% تے آ وڑی، تے میں ولاگ دی اینڈ کرنے ہیں، انشاءاللہ کل نواں ولاگ سٹارٹ کرساں۔ تے باقی جڑا یار ساڑے رشتہ داراں نے جان نکلے، میں کوئی جو لڈا ہونا۔ تے باقی جڑی نویں ویڈیو ملساں، تب تک کے لیے اللہ حافظ۔